زرمبش ٹی وی ءِ شرپمندیں چاروکاں، پہ شما پر مہریں سلام۔ مناں شمئے کستر مہناز بلوچ۔ مناں بانڑی بلوچ۔ درساں پیش سرحالاں دلگوش کنیت۔ مرچی ہالانی تہا ڈاکٹر دین محمد ءِ بابت ءَ بی این ایم ءِ درشان، ایران ءُ اسرائیل ءِ ارش، چہ تربت ءَ ورنایے ءِ آوار جنی ءُ آئی کہول ءِ زہرشانی، مند ءَ کشندہ ٹولی ءِ گسے ءِ سرا دستی بمب ارش، اودا جیل ءِ انتظامیہ ءِ زوراکیانی بابت ءَ ڈاکٹر ماہ رنگ بلوچ ءِ گہار ءِ تران، بساک ءِ پروگرام، بی وائی سی ءِ درشان، پوج ءِ سرا ارش ءُ سلاہ بندیں گلانی کاروائی ءَ ہوار آدگہ ہال ہوار انت۔ نوں سرجمیں ہالاں دلگوش کنیت۔ بلوچ نیشنل موومنٹ بزاں بی این ایم ءَ وتی شنگ کرتگیں درشانی ءَ گوشتگ کہ ڈاکٹر دین محمد بلوچ یک ڈاکٹرے، بلوچ نیشنل موومنٹ بزاں بی این ایم ءِ پیشیگیں بنجاہی پتر ءِ باسک انت ءُ نامداریں سروکے۔ 28 جون 2009 ءَ زور بیگواہ کنگ بوتگ۔ آ پاکستانی پوج ءَ چہ ہرناچ ہزدار ءَ آوار جنگ ءَ پد بیگواہ کرتگ کہ انگت ءَ پوج ءِ چیریں آزارجاہاں بندیگ انت۔ آئی ءَ گوشتگ کہ 28 جون 2025 ءَ آئی زوریں بیگواہی ءَ 16 سال سرجم بیت۔ جارکش ءَ گوشتگ کہ بی این ایم پہ آئی زوریں بیگواہی ءِ دیما آرگ ءُ سرپدی دیگ ءَ جتائیں بہرگاں پروگرام برجاہ داریت۔ بلوچستان ءَ انسانی پوج زوریں بیگواہی ءَ بلوچ راجی زرمبشت ءِ بگیری ءَ یک سلاہے ءِ حساب ءَ کار گرگ ءَ انت کہ اے مچی سزا ءِ گنتریں دروشم انت۔ آئی ءَ گوشتگ کہ پاکستانی ریاست زوریں بیگواہی ءَ دودے جوڑ کنگ لوٹیت، دانکہ بلوچ راج ایشی ءَ گوں بے تواری ءَ بہ منیت، بلے اے کدی منگ نہ بوتگ۔ زوریں بیگواہی انسانیت ءِ بگیری ءَ میارباری یے۔ میان استمانی ادارہ پاکستان ءُ آئی لشکری ادارہاں اے میارباری ءِ سرا جست بہ کن انت۔ جارکش ءَ گوشتگ کہ اے روچ ءِ درگت ءَ بی این ایم وتی باسک، دوزواہ ءُ انسانی حقانی ادارہانی گونا لوٹ کنت کہ آ ڈاکٹر دین محمد بلوچ اسٹاپ انفورسڈ ڈس اپیئرنس ہیش ٹیگ کارمرز بہ کن انت۔ پرندوشی پاکستانی پوج ءِ چریک ءُ کشندہ ٹولی ءِ کارمنداں مند ءَ نوکیں کہن ءَ محمد ہارون ءِ گس ءَ دستی بمبے چگل داتگ ءُ جستگ انت۔ زرمبش جہگیر ءِ ردا پرندوشی شپ ءِ 11 ءَ ہندی کشندہ ٹولی ءَ بمب گس ءِ پیشگاہ ءَ چگل داتگ ءُ جستگ انت۔ چہ ایشی ءَ گسانی در ءُ دروازگ ءُ دراں ایریں ساماناں تاوان بوتگ۔ بلوچستان ءِ جتا جتائیں جاہاں پاکستانی پوج ءُ آئی ءِ ہندی چریک مردمانی ترسینگ ءَ گسانی سرا دستی بمب چگل دئیگ ءُ گسانی سرا تیرگواری کنگ ءَ انت کہ چہ ایشی ءَ مردم ترس ءِ آماچ بہ بنت ءُ ریاست ءِ زور ءُ زوراکیانی بگیری ءَ بے توار بہ بنت۔ چہ ایشی ءَ پیش ہم تمپ ءَ کشندہ ٹولی ءَ پوج ءِ ہواری ءَ گسانی سرا دستی بمب چگل داتگ ءُ تیرگواری کرتگ کہ چہ تیرگواری ءَ جنینے ٹپی بوتگ ات۔ ایران ءُ اسرائیل ءِ جنگ گوں ترندی ءَ برجاہ انت۔ دوشی ایران ءَ اسرائیل ءِ سرا بازیں میزائل آس داتگ ءُ اسرائیل ءَ ہم دوشی ایران ءِ بنجاہی شہر تہران ءِ سرا ارش کرتگ۔ جہانی رسانکدر ءِ ردا ایران ءَ بزاں آپریشن وعدہ صادق سیوم ءِ دہمی بہر بندات کرتگ ءُ اسرائیل ءِ سرا دگہ باز میزائل آس داتگ۔ اسرائیل ءَ اے گپ منتگ ءُ گوشتگ کہ 20 میزائل ارش کنگ بوتگ کہ تل ابیب، یروشلم ءُ شیرون ءَ کپتگ انت۔ ایرانی پاسداران انقلاب ءِ جارکش ءَ گوشتگ کہ اسرائیل ءِ سرا ہائپر سونک پتیوین میزائل ارش کرتگ۔ ایران ءِ نیمگ ءَ اسرائیلی سرکار ءِ ہما فضائی اڈہ نشانگ کنگ بوتگ انت کہ ایران ءِ سرا پہ ناشرکاری ءَ کارمرز بنت۔ اسرائیل ءَ ایران ءِ بنجاہی شہر تہران ءَ پد ماں پدا ارش کرتگ، چہ ایشی ءَ یک ماڑی یے بن گپتگ۔ اسرائیلی رسانکدر ءِ ردا تہران ءُ کرج شہر ءَ تراکانی توار اشکنگ بوتگ ات۔ اسرائیلی سرکار ءَ تہران ءِ جاہمنند کڈن کرتگ انت کہ آ دمگ ءَ ہالی بہ کن انت۔ دومی نیمگ ءَ ایرانی رسانکدر ءِ گوشگ انت کہ اسرائیل ءَ تہران ءِ نزیک ءَ میزائل جوڑ کنوکیں شرکت نشانگ کرتگ۔ اکتوبر ءَ ہم اسرائیل ءَ ہمے جاہ نشانگ کرتگ۔ واشنگٹن ڈی سی ءِ برجاہیں انسانی حقانی گل ہیومن رائٹس ایکٹیویسٹ ءِ گوشگ انت کہ چہ ہنوگیں اسرائیل ءِ ایران ءِ سرا ارشاں کم چہ کم 585 مردم مرتگ و 1326 مردم ٹپی بوتگ انت۔ گل ءِ گوشگ انت کہ مرتگیں مردمانی تہا 239 لس مردم انت و آیانی تہا 126 لشکری کارمند ہوار انت۔ چہ ایران سرکار ءِ نیمگا داں ہنو ارشا مرتگیں مردمانی لڑ نوک کنگ نہ بوتگ۔ گڈی بہرا دوشنبے ءِ روچا شنگ بوتگیں لڑ ءِ حسابا 224 مردم مرتگ و 1277 مردم ٹپی بوتگ۔ بلوچ یکجہتی کمیٹی ءِ سروک ڈاکٹر ماہ رنگ بلوچ ءِ گوہار نادیہ بلوچ ءَ پہ وتی گوہار ءِ چارگ و آئی وکیل نامگ ءِ دزرند کنگ ءَ ہدہ جیل ءَ شتگ۔ گڑا زندان ءِ سپرنٹنڈنٹ حمید اللہ پیچی ءَ نہ تہنا وکیل نامگ ءِ دزرند داتگ، بلکیں گوں آئی ءَ ترندی ءَ گپ جتگ و بیہار داتگ۔ نادیہ بلوچ ءِ گوشگ انت کہ آ سہب ءِ 10 ءَ زندان ءَ شتگ، گڑا ڈاکٹر ماہ رنگ بلوچ ءَ وکیل نامگ ءِ سرا دزرند داتگ و تہنا سپرنٹنڈنٹ ءِ کار پش کپتگ، دانکہ آ کانود ءِ کاروائی ءَ سرجم بہ کنت، بلے سپرنٹنڈنٹ ءَ پہ زانت وہد گوازینتگ و نیمون کرتگ۔ گڈی ءَ تچک ءَ گوشتگ کہ اے دزرند ءِ سرا ٹپ ءَ نہ جنت۔ آئی ءِ گوشگ انت کہ زندان انتظامیہ گوں آئی ءَ ترندی ءَ پیش بوتگ و مدام بیہار داتگ و بازیں کچے ءَ پولیس لوٹائینگ بوتگ و مئے چپ و چاگرد ءَ اوشتارینگ بوتگ انت و مئے موبائلانی پلگ ءِ جہد کرتگ۔ اے درستیں گامگیج پہ مئے بے توار کنگ و کانود ءِ حق ءِ پلگ ءَ یک مزنیں جہدے کرتگ۔ نادیہ بلوچ ءِ گوشگ انت کہ سپرنٹنڈنٹ پہ ریاستی ادارہانی رازیگ کنگ ءَ نہ تیوکا ڈاکٹر ماہ رنگ بلوچ و بی وائی سی ءِ آدگہ سروکانی گون ءَ زندان ءَ زوراکی کنگ ءَ انت، بلکیں آیانی کہولاں ہم ترندیں بیہار دئیگ ءَ انت۔ مارا گوشگ بوتگ، اگاں شما بے توار نہ بوتے، گڑا ایشی آسرا گندیت۔ پاکستانی پوج ءَ چہ تربت ءَ ورناہے ہوار جتگ و بیگواہ کرتگ۔ آئی کہول ءَ زہرشانی ءَ سی پیک دگ بند کرتگ۔ بیگواہیں ورناہ ءِ نام یاور حبیب ءِ حبیب انت کہ عمری کہن ءِ جاہمنند انت۔ پوج ءَ چہ آپسر سیٹھ یاسین میتگ ءَ ہما وہد ءَ ہوار جتگ کہ آ چہ پیشی ءَ واتر گس ءَ روگ ءَ بوتگ۔ یاور حبیب ءِ زوریں بیگواہی ءِ بگیری ءَ آئی کہول ءَ عمری کہن ءَ سی پیک دگ بند کرتگ و نشتگ انت۔ چوش کہ گوستگیں ہپت روچ ءَ زور بیگواہیں لیویز کارمند غلام جان ءِ کہول ءِ نیمگ ءَ عمری کہن ءَ ہمے جاہ ءَ زہرشانی برجاہ بوتگ۔ انتظامیہ ءَ آیان ءَ ہپت روچ ءِ وہد داتگ کہ غلام جان یل کنگ بیت۔ غلام جان ءِ کہول ءَ زی وتی زہرشانی ہلاس کرتگ و یاور حبیب کہول زی ہما جاہ ءَ زہرشانی ءَ نشتگ انت۔ بلوچ اسٹوڈنٹ ایکشن کمیٹی ءِ نیمگ ءَ خضدار ءِ ہند گریشگ ءَ شعیب بلوچ ءُ ماسٹر وہاب بلوچ ءِ یات ءَ لبزانکی زانشتی دیوانے برجم دارگ بوتگ۔ دیوان ءَ تران، پینل ڈسکشن، زہگانی گام کلاس، کسمانک، ڈاکومنٹری، بلوچستان کتاب کاروان ءَ ہوار شاعری ہم ہوار بوتگ۔ اے دیوان ءِ مہمان بساک ءِ بنجاہی سروک محمد بلوچ، فہد بلوچ ءُ جویریہ بلوچ بوتگ انت۔ بساک ءِ بنجاہی سروکاں تران کرتگ ءُ گوشتگ کہ ما پہ زانت ءُ سما پندلانی رد ءَ چہ زانشتی ءُ لبزانی پڑ ءَ دور دارگ بوتگ ایں۔ زانشتی ءُ پولکاری سرگرمیانی جاہ ءَ چاگردی سلکاری ودی کنگ ءَ انت، دانکہ ادا ورنا چہ زانشتی سپر ءَ پشت ءَ بہ بنت۔ چہ ہمے پندلاں مئے راج ءِ تہا جتائیں سسائی نادراہی ودی بوتگ ءُ ما کسان کسانیں جیڑہانی تہا مانگیشتگ ایں۔ آیاں گوشتگ کہ اے دہر ءَ چہ یکشلیں جہد ءَ راج ءِ تہا نہ تیوکا زانشت ءُ مہکمی ودی بوتگ، بلکیں ورنا وتی چاگردی کارانی جوان کنگ ءَ شریں وڑے ءَ گندگ بوگ ءَ انت۔ الم ءَ اے یک جوانیں گامگیجے۔ مارا مدام وتی ورنا ءُ زہگانی کردی ءُ زانشتی بنیاد دیما آرگ ءِ جہد کنگی انت۔ بلوچ یکجہتی کمیٹی ءَ وتی شنگ کرتگیں درشانے ءَ گوشتگ کہ گل ءِ بنجاہی آرگنائزر ڈاکٹر ماہ رنگ بلوچ، بنجاہی کمیٹی ءِ کارکن بیبگر بلوچ، سبقت اللہ شاہ جی، گل ءِ کارکن بیبو بلوچ، گلزادی بلوچ ءُ بلوچ سیاسی سروک ماما گپار بلوچ ءُ سروک عمران بلوچ ءِ کیس مزن آمید گس ءَ یادداشت کرتگ انت۔ آیاں گوشتگ کہ بلوچ سروک ءُ سیاسی کارکناں گوستگیں 3 ماہ انت کہ ریاستی ادارہانی دست ءَ درکانودی بند انت۔ آ نوآبادکاریں وہد ءِ کانود 3 ایم پی او ءِ ردا زندان ءَ بندیگ انت۔ بلوچ یکجہتی کمیٹی ءَ اے دستگیریانی بگیری ءَ سیاسی زرمبشت ءَ ہوار کانودی راہ گچین کرتگ۔ ءُ بلوچستان مزن آمیدگس ءَ شتگ اَنت۔ وائس فار بلوچ مسنگ پرسن بزاں وی بی ایم پی ءَ ماں رسانکدر ءَ وتی شنگ کرتگیں درشانے ءَ گوشتگ کہ چہ تربت ءَ زور بیگواہیں ورنا یاور حبیب ءِ کہول زہرشانی ءَ سی پیک دگ ءَ نشتگ ءُ کہول ءِ گوشگ اِنت کہ یاور حبیب ءِ حبیب بلوچ 16 جون 2025 ءَ چہ تربت ءِ مزن ہائی کورٹ ءِ دیم ءَ زور بیگواہ کنگ بوتگ۔ آئی ءَ گوشتگ کہ ویل ءَ پد کہول ءُ ہندی مردماں پہ یاور حبیب ءِ آجوئی ءَ زہرشانی نندانک ءَ نشتگ اَنت ءُ سی پیک دگ بند کرتگ۔ وی بی ایم پی ءَ گوں سرکار ءَ لوٹ کرتگ کہ آ سی پیک دگ ءَ نشتگیں جنین ءُ زہگانی زہرشانی ءِ بابت ءَ زوت گامگیج بزوریت ءُ یاور حبیب ءِ کہول ءِ گون ءَ ڈیھ ءِ کانود ءِ ردا انساپ کنگ ءَ وتی کرد ءَ پیلو بکنت ءُ کہول ءَ چہ اے گرانیں گم ءَ بکشیت۔ بلوچ ریپبلکن آرمی بزاں بی are اے ءِ جارکش سرباز بلوچ ءَ گوشتگ کہ بلوچ سرمچاراں بلوچستان ءِ دمگ ڈیرہ بگٹی ءِ ہند سوئی ءَ درنڈ جنوک گزی ءَ گیس پٹوکیں کمپنی او جی ڈی سی ایل ءِ کارمندانی سرا گوں راکٹ ءُ مزنیں سلاہاں ارش کرتگ۔ ایشی ءِ آسرا شرکت ءِ سے کارمند مرتگ ءُ چار کارمند مئے سرمچاراں دستگیر کرتگ۔ سرباز بلوچ ءَ گوشتگ کہ دو جاہاں شرکت ءِ مشین ءُ سامان مان داشتگ اَنت۔ بلوچ ریپبلکن گارڈز بزاں بی آر جی ءِ جارکش دوستین بلوچ ءَ گوشتگ کہ بی آر جی ءِ سرمچاراں مرچی جیکب آباد ءَ پسانی منڈی ءِ نزینک ءَ چہ شال ءَ پنجاپ ءَ روکیں جاپر ایکسپریس ریل گوں چیر کرتگیں شورہاں نشانگ کرتگ۔ تراک ءِ آسرا ریل ءِ شش بوگی چہ پٹری ءَ در اتکگ اَنت۔ آئی ءَ گوشتگ کہ جاپر ایکسپریس ءَ زورگیریں پاکستانی پوج ءِ کارمند پہ وتی آہگ ءُ روگ ءَ کارمرز کن اَنت۔ دیما ہم مئے ارش ترند بنت۔ جارکش ءَ گوشتگ کہ بی آر جی ءِ سرمچاراں زی بیگاہ ءَ چاگئے ہند یک مچ ءَ پہ ریکوڈک ءَ کنٹینر بروکیں گاڑی ءِ سرا تیرگواری کرتگ۔ ارش ءَ گاڑی تاوان بوتگ۔ بلوچ یکجہتی کمیٹی کیچ ہنکین ءَ وتی شنگ کرتگیں جارے ءَ گوشتگ کہ پہ بی وائی سی ءِ سروکانی ناحقیں بندیگی ءُ زور بیگواہیں مردمانی درکانودی کوش ءِ بگیری ءَ تربت پریس کلب ءِ دیما سے روچی شدکشیں نندانکے برجاہ دارگ بیت۔ جار ءِ تہا گوشگ بوتگ کہ اے شدکشیں نندانک 19 جون داں 21 جون ءَ برجاہ بیت۔ اے سئیں روچاں چہ جتائیں بہرگاں سیادی داروکیں مردم کاینت ءُ اے نندانک ءَ بہر زورنت۔ بی وائی سی ءَ گوں کیچ ءِ باسمائیں بلوچاں لوٹ کرتگ کہ آ بیاہنت ءُ نندانک ءَ بہر بزورنت ءُ راہشونانی توار جوڑ بہ بنت۔ ہوشاپ ءَ پجار نہ بوتگیں سلاہ بندیں مردماں پاکستانی پوج ءِ بنجل ءِ سرا ارش کرتگ۔ ہالانی ردا سلاہ بندیں مردماں دوشی ہوشاپ گونڈ سرینا پہ سی پیک دگ ءِ پہازگ ءَ پاکستانی پوج ءِ برجاہیں بنجل ءِ سرا گوں راکٹ ءُ آدگہ ٹوہیں سلاہاں ارش کرتگ کہ ایشی ءِ آسرا پاکستانی پوج ءِ جانی تاوان ءِ گمان انت۔ مہروان ءُ شرپمندیں چاروکاں، مئے مرچی ئیں ہال چہ ہمدا آسر بوت انت۔ گوں زرمبش ٹی وی ءَ شمئے مہر ءُ دلبڈی مدام برجاہ بات انت۔